سوبگینے توکے چکا جت کو نہ کن۔ او سدے ہدا کن، بازا لیبے چاری نیمگا بیچارے گرتا چتو بکنتے۔ 16 بال و بیٹ کتا، کدی چکا جان؟ جان اشتاب مکنے، بچا چکا شم دیما جان۔ سدے اڑے مردم بیکاریں کپتا، کارے دندائے درگیجے۔ آ مناتا دو پشک کدیں دوتکا ایر کتگاں، تو سیر چیا نہ کنے؟ سیر کن زر بیار، ما دا بلو توکا و کار نے، ما چتو سیر بکنے؟ او، تئی و تماشے، تئی ماتا انگت دو پشک دوتکا ایر کتا۔ شکر او۔ منی ماتا و ہیچ نہ دوتکا، بروشی کار کن، ما گد دوچا۔ او تو بزگے۔ سک بزگے۔ طارق، تو سیر گمائے۔ مئے رنگی بیکاری لونڈا کئے زیری؟ ما شو بیگا ٹیم کنے کائے لیب سرا نندے تو روزگارا برے۔ او گنوک اچھا۔ تو یار اچھا ما برے ساکیا نشہ بکنے۔ اشیا شتر کا ٹیم بعد لیب سرا پاس کنے شترے۔ نشہ اچھے بچے۔ او تو راست گوشے، مئے ملکا بغیر نشہ و دگہ کاروبار نے۔ بلے آ گپاں بل، شما سیر واسطہ زر مرے جمع کتا۔ گنوک تو مصدق زہر کجیں زہر بیتے مشتے کریم میں زورتے میں دست پاداں چا گوری چا چو شاپیں تگا۔ پو کریم میں زر ترا گون نے دست پاداں بجنے واجہ دل سیر لوٹی۔ ما شما شر ہمے وڑا بے سیریا۔ طارق، ترا بے زر گڑا کئے زیر گو چاچا چودھری چشمے منا چا؟ ما 50,000 کلدار جمع کتا۔ پو گو پوکی پٹا تو 50,000 جمع کتا؟ پوکو، اے ڈکالا 50,000 تو کجا جمع کو؟ پیرکور من پہ امالی کتا، یہ باڑ کار بستا۔ شما مزنے باڈا کار نہ بندے۔ پو ٹال جان، تو مارا چہ گیشے، تو 50,000 جمع کتا، یہ گرانیادی دورا۔ اے ٹالو و 50,000 کدا جمع کئی وڑا؟ شی گٹکا پنڈگ سرے، بے نظیری۔ طارق مصدق، ما روگاں کراچی اجتماع، شما کائے گوں؟ ما اڑے مارگے کراچی اجتماع واسطہ ما بیائیں گوں، بلے مارا زر نی۔ او مارا تو برے گوں ما کائیں گوں اجتماع۔ شمارا وا اجتماع دیم پنے۔ شما گتے منی زر مودا کراچی ورے۔ شما واسطہ ما وا دوا لوٹاں، بلے طارق ما پریشان ہاں۔ منی زر ات کرے ایر نکنے گوں۔ گپن گوش دا زر منی ایر نکنے۔ ما وجہ زر مار ایر نکنا، منا تی زرن کار کار نی۔ من کرا ہر زر کے کلام اگر منے وروں۔ تو برو دگہ نیمگے ایر کا شترے۔ سنگت و شما اے، زرم کئی کرا ایر بکناں؟ مصدق تو ایر نکنے؟ گوشدار، زراں وتی کرا ایر کن، ما و گنترینی، من تی زر برساں، ما ڈارے رواں کوئٹہ یا ترگا مودا اڑائینانے۔ چہ ترا کروڑ وا نے، 50,000 کلداراں وتی لوگا ایر کن، شا کئے با؟ طارق تو سرپد نبے، زرا من کرا ایر کنگا جاگہ ہستیں۔ بلے منا یک ایرونی براتے ہستیں، پما ہچ نیلی، نہ گد کلی، نہ چمپل کلی، تی کہنا زرا منگے کلی، دمانا دوزیت بارتے اڑائینیتے۔ پو، اے تی زرا میں با تو پدا لنڈ بے۔ اڑے بل لنڈ بی چکر شاترے بل زرن با نا۔ او۔ شمو وڑے سنگت بی بی نے، منا دشمن ضرورت نے۔ یہ وڑا مگوشے من دل تپر کپ بی۔ ٹالو ما ترا یا سوجے دیاں۔ منا یا جاگے یا منا ہمیشہ زر چیزے دستا کپی، مرو ہمودا کل لے کنا۔ منا ضرورت با مرو کشانے۔ راست گوشے طارق، یہ شریں سوجے تو من دے گا یہ۔ اگا منی سوجا گرے، بریم ترا براں ہما جاگہ کل لے کن، ہر ٹیم اجتماع چکا برو درے کن۔ گڑا طارق مصدق، برنے گڑا ہما جاگہ کل لے کن۔ پادا بریم ترا براں۔ طارق گپے زانے، منا مبر گوں، ما اے 50,000 بگنداں، منی ایمان رو، ما زاناں ما زراں کشاں۔ ہو تو سکیں بے ایمانی ہے گڑا۔ برو ترا شاہ برا برے، اڑے مطلب وت برا گت زراں تیگاں با۔ ما رو گوں۔ ما غریبن سرا نہ کپے۔ چینی۔ تارے بیا وتی چادرا بر گوں تو 50,000نی گلاں چادر بی حال کتا۔ آ وڑ بیار زن زار منینگا من گلاں دگہ وڑیں گپ جن زار آ مرد۔ گنوکے تو۔ ارے شرط یہ بگو، یہ جاگہ محفوظ ہے؟ اڑے ہو، دا کس نے۔ منی زرا کہ بکشی با، ما بزگ با۔ مش کس نہ بو زر کشی۔ نشے؟ ہمشی ہمدا۔ اچھا جاگہ ہمشی کلونڈی۔ تارا بچا من بزگا، منی زرا یکے با، من بزگ با۔ این زر پہ ما عذابی کمائیں تو۔ ادا کئے با، ادا بل کس نہ روت نئے۔ تو زندگی پیرکور شدگے؟ ما ہو۔ تو یا آکاں در کچے نشتگے؟ درے کم نکو نہ راباں۔ زر کئی منی گا تئی گا؟ زر منی گا۔ درے کم۔ ہستی جولی؟ جولتر کا کم، جولتر کا۔ ہو۔ نو۔ یا کال لیے نہیں، بس میں تو ناپا بیارتم تو کال کتے نو۔ چہ چی چار زرش توکا پترے؟ زر ران کج نہ بس انتی ما دام بو۔ جولتر کا کم۔ اڑے بس انتی، بیار زر کجا؟ بلے کنا۔ زرشان۔ صبر کن، کاردا چارا جول۔ اڑے جول چوشی نقصے مردم تئی وڑے۔ چو مگے آقا گئے تیلی ابزیر۔ او۔ او۔ تیلی اترا گونے؟ تیلی من گونے دکان۔ پورے نا ما حساب یار برابر پورے ہیں۔ بسم اللہ۔ امانتا نا روچ قیامت۔ پاد برے، چکالا۔ صبر۔ برے نی۔ ارے کم صبر کن۔ چی چارگا تو؟ کہ منی زرا مکشی باتاور، ما ہمیشہ مردم چارگاں، بلکہ کہ میں سرے۔ اڑے کس تی سرانے، ما ہر روز زر ہم دکال کریں، کس نہ تئی 50,000 برا۔ بابا، اے زر ما پہ محنتی کمائتگاں۔ گڑا برو کش، برو، برو برے گوں اشتما۔ بلے یہ را، بلے گڑا برے نی۔ چہ ڈنگرا چی کنے؟ ما یہ رے کنا۔ ارے نلوٹی ڈنگر، ترا گاس مگی۔ بابا، سیاہ پسی کے کلوڑی تے وار تے بھروسہ نہیں۔ سیاہ پس نیے بیا۔ تو دگہ وڑے وہمی مردمی ئے۔ چوشی وہم تئی وڑے۔ ہم دلا کمزور ہاں۔ شر کس نہ بانی، برو اجتماع بیا ہوتی۔ او، سیاہ پسا ڈنگر داری آئے را۔ ڈنگری کتا۔ دیرا ہے۔ من و زاناں طارق زراں کجا چیر دا۔ کشان رواں کوئٹہ ٹینٹے ٹورے جناں۔ اے، اے و طارقے۔ مرد وتی سنگت سرا ہچ بزگ نہ کن، رامی نشو۔ اتکا ٹالکو زرانی برگا۔ چشیں ٹگیں مردم۔ اوہ، دستا کنٹگے شو۔ گاوس بگی ٹالکا، اجتماع سرا دوا لوٹگے زران واسطہ شے من دستا کنٹگ شو۔ درے کا تور جلدی۔ ہاں، برابر ہے، اچھا۔ چشمہ کشاں آکین بی۔ زہر و ہمیشہ چہ دیر تو۔ اوہ اللہ۔ ارے زہر و راستہ رو سور مدری کے کرا نشان کن واسطہ ایر کرو۔ گوارے۔ یہ کم مچی من چو سل سل چارگے۔ مصدی، مرچی گوار نہیں؟ ادا ہیچ شرتگ نہ کپتا گوارے۔ تو ادا چی لوٹگا ئے؟ مصدق، من من ماتا را داشت بر دار چین جنگلا، بلے ادا دار نیست۔ ما ادا زاناں تو چی اتکے، اے داری جنگلے نئے۔ تو آ بزگ زر کشت وتی دیم سیاہ کو۔ اشی او من زان، تارے بیٹ چیری مدے نی بوشی صاف صاف۔ او مصدق، من داس نہ اوشتاتا، مشی زار و کشتا۔ ظالم، ترا کم ہوئی وتی سنگت سرا بزا نیک۔ اے سارتی سرا شتا اجتماع تئی واسطہ دوا لوٹگے، تو پدا ہمشی زار کشتاں برتاں۔ قربان، یہ منی واسطہ دوا لوٹی؟ یہ شتا بانور مردم منا زار مگرا، مال مگرا، ہمیں آترا شتا اجتماع۔ بلے تو منا بو، تو دا چی لوٹے؟ منی و پسے ادا گارے، مسوبگینے میں جنگل شوازاں پٹگاں چارگاں نے۔ منی گوشتن پسے گارے۔ واجہ تئی پاسا گورکا وا۔ آترا پس زاران دیاں گو پریشان مبی بریں۔ نی تو وشیں گپے جا۔ بلے ٹالک ہے تو ٹالکو چی گوشے؟ ترا ٹالک کارا کار نہیں تو بریں، ٹالکو میں چاہیے نہیں۔ اما تو آت کش زاران کش۔ اے نہ، پسے چار۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، یا اللہ۔ ایشاں منا بزگ کو۔ منی زار کجا، منی زار کیا برتا؟ اے کلوڑ تگے، منی زار گارا۔ ما اے وڑ سرا ڈنگر داتگا، اے ڈنگر و یا سیڈا کپتگا۔ چو بھی ایک مشکی برتا، ایک مشک پاد نے تو مردم پدا۔ مردمی حتما کشت برتگاں۔ او طارق، چوشیں ہنر، منا آرت بیا زراں دا کل کت، زراں کس نہ باں۔ من زاناں طارق جندا منی زر کشتگاں برتگاں۔ طارق من ترا نیلاں، زراں من ترا ہر چوڑا گراں۔ اے طارقا من دوست بکناں، زاناں منا زراں نہ دا۔ یا اللہ تو وا یا راہ سوچ دے۔ استغفر اللہ، استغفر اللہ، طارق تو منی سرا نہ کپتے۔ یا اللہ تو وت راہ سوچ دے۔ اے طارقا من چطور بکناں منی زراں نہ دا۔ ملا جست کناں، بارے چون ایں؟ ملا بلکہ منا راہ سوج دا۔ سلام علیکم ملا، جوڑ ئے، ڈاڈ وش ئے؟ الحمدللہ، شکر اللہ احسان ئے، تو چطور ئے، وش ئے؟ طبیعت شکر اللہ، شکر، شکر۔ اللہ۔ ٹالو جان، تو وش برابر ئے، تئی طبیعت وش ئے؟ شکر اللہ، شکر۔ ماشاءاللہ، تو اجتماع جا تو آتکے، ہاں؟ الحمدللہ، میں اجتماع جا تو آتکاں۔ سک وشا ملا اجتماع۔ شر کتا ماشاءاللہ ٹالو جان، ہمے وڑا اجتماعا بروئے، سہ روزیا بروئے، نمازاں وتی پنچے وقتانیگا بکنے، اللہ وتیگا راضی بکنے۔ راست گوشے ملا، تئی سوج میں سر چمانے، بلے من سک پریشان، تو من یک راہ سوج بدے۔ اللہ ہیر بکن، چے پریشانی ئے تئی زانا؟ ملا گپ چتو چیر نئے، منا 50,000 کلدار ہستا، من گوں سنگتی ءَ برتاں کل کتاں، من اجتماع جتو اتکاں، پدا من اشتاں زراں چارگاں، منی زر اودا نیتاں۔ او، بزاں اے وڑیں۔ ملا منا وتی سنگت سرا شک ایں۔ من سنگتا وتی گوشت کت ہوں نہ کناں، من سنگتا دز ہوں تی کت نہ کناں۔ تو ہم منا یہ راہ سوج دے، من سنگتا چطور بکناں؟ ہاو، بزاں اے وڑیں۔ اچھا، شر، من ترا یک راہے گوشاں، بلے گندے تو ہمے وڑا بکن، انشاءاللہ ترا تئی زر رسنتیں۔ ملا، تئی سوج منی سر چمانا، تو بس منا راہ سوج دے، ترا آنگو کار نے۔ انشاءاللہ من ترا انچیں یک سوجے دے، انشاءاللہ تئی زراں وت کاری ہما جاگہ ءَ کل کنت۔ ہچ پریشان۔ نقص کنے۔ راست شے مصدق، دزی زر برکت نی۔ ما شی گونا شر نکو۔ بجا شی 50,000 بوراں، برکتا منی 70,000 داشتا۔ نی برکت منا زراں ندا۔ ما شی گونا ہچ شر نکو سنگتے وتی۔ طارق تو منی گپا گرے، انگا موشا تواری کا ماپی لوٹ، سنگتے مردمے نارضا کتا تو۔ راست گوشے مصدق تو، سنگتے مردمے چہ وتا ما ناراض کو، توار کنا ماپی لوٹا شرتریں۔ بابا من زراں کل نہ کناں، منی سرا کپے، کہ چون اے؟ ٹال جان، بیا ڈنا من کمو تی کارے ہست ایں۔ ترا چون تو اصل پہ؟ بیا۔ بیا من تی کار ہست کمو۔ ٹال جان، منا معاف کن، من دستا بلاہیں ردی بی۔ تو اشتے اجتماع، منا شیطان رد دا، ما شتی زر کشتا، ما ورانے، من نیت ہم شتی زران وران۔ بلے انی تو پدا اتکے تو ما دگہ زر کل کناں، ما شت سور ران کتاں برکت کرا 70,000 کلدار سورا، ما شتی 50,000 دیما ران کتاں تو کل کتاں، نی من اللہ گے منی سور ودا ران برکت کرا۔ طارق، من چہ اجتماع اتکگاں، ما شتگاں وتی زران نیمگا، ما وتی زراں کشاں، ما اود اشتاں منی زر اودا نیتاں، من زان منی زر تو کشتگاں، ترا چہ سوا منی زرانی حالا دگہ کس معلوم نہ۔ راست گوشے ٹالو جان، تو نیکیں مردمے ئے، ایشی ءَ بزگا معاف کن۔ معاف کنگا ما معاف کناں، منی براتیں مردمے، بلے منا اے نیکیں مردمے ءَ سوج دا۔ گندے اے سوج من مگپتیناں، منی زر روچ مرچیگا گارتاں۔ ہمشے ٹالو، من دزی آکپت دید چی ایں، نی منا معاف کن ہدا چا۔ یک شرطے طارق، من ترا معاف کناں۔ سئے شنبے ءَ مئے یک جماعتے درکئیگ ءَ روگ ءَ ایں۔ سئے روز تبلیغ ءَ۔ مئے امیر ملا غلام ایں۔ شما کائے گوں، من شمارا معاف کناں۔ شما چی گوشے؟ آؤ، آؤ، ما تیار ایں سئے روچی ءَ ما نا۔ کائیں گوں سئے روچ واسطہ۔ پکا شما کائے گوں؟ آؤ۔ گڑا بن برکت کرا شما سورا پگراں دیاں ما۔ پو، تو برکت کرا من سورا پچ گرے دے منا؟ آؤ، شما سورا پگراں دیاں۔ چک برکت منی گپاں گی۔ برکت تبلیغ جماعت مردمے، منی گپاں کدی بھی انکار نہ کن۔ برنے منی ہمراہ بے۔ برنے منی ہمراہ بے۔ اچھا، ما دزی نہ کریں۔